تلے کر منہ۔ کھڑے تے سہی۔ کلووی وی کھاندے نے۔ اے گابا تاں نہیں لڳدا مینوں۔ گابا ہے، گابا ہے۔ تے نا او بیل دا تساں ڈھڈ پہلے چیک کرو۔ چھوڑ ݙے ودی راتی۔ نہیں پاندے۔ وے نہیں پاندے۔ السلام علیکم، وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہو؟ اڄ دے ہک نویں ولاگ دے نال اساں کھڑے ہیں شیری سٹار دے نال۔ اڄ دے نویں ولاگ دے نال اساں کھڑے ہیں شیری سٹار دے نال۔ ہیلو جی، السلام علیکم، امید کریندا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ اڄ دے ہک سارے نویں چھوٹے جیہے پیارے جیہے خوبصورت جیہے ولاگ دے وچ تہاکوں خوش آمدید۔ تاں یار اڄ زبردست جیہی ویڈیو سٹارٹ کرݨ کنوں پہلے سارے چینل کر گھنو لائک، سبسکرائب تے شیئر۔ ول سٹارٹ کریندے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ یار جیویں کہ تہاکوں پتہ ہے گاؤں دی حسین صبح صبح نال تہاکوں اساں ویلکم کریندوں، تاں اے خوبصورت مناظر ݙکھاوݨ آیا کھڑا میرا ماما کہ اڄ میرے اپݨے ویورز کوں اے خوبصورت کݨکی، اے خوبصورت ماحول تے اے خوبصورت ویو ݙکھا۔ ارشد صاحب، ہݨ تھوڑا جیہا انٹرٹیننگ والا انٹرو کرو، پتہ لڳے ہک دفعہ۔ چلو سٹارٹ کرو، 3، 2، 1، سٹارٹ۔ کیا سے سٹارٹ کراں؟ کوئی مطلب انہیں کوں کوئی اچھے طریقے نال انہیں کوں انٹرٹین کر، پتہ لڳے انہیں کوں، کوئی ایکٹنگ کوئی وغیرہ جو وی تھی سڳے تاں۔ میݙے کول کوئی نہیں تھی۔ یار کوئی تھوڑی جیہی تاں گنجائش کر۔ اچھا جی، میں انٹرو کیتے اپݨے ولاگ دا، ہیلو گائز السلام علیکم، اوویں ہک کھل تے کر تھوڑی جیہی، ایݙو ایݙو کوئی کائنی ودا، صرف توں میں تے ایہو کیمرہ سے جیڑھے لوک ساکوں ݙیکھسی۔ چل 3، 2، 1، انٹرو سٹارٹ کر۔ چل اے رومالا تھوڑا جیہا جھکا کر چا۔ چل ہݨ۔ کیا کراں میں، وے کاکا؟ انٹرو سٹارٹ کر۔ کیا انٹرو تھی نہیں، کیا کر بھائی؟ ولا تیݙے الفاظ ہک دفعہ ولا سݨݨ چاہندن۔ میݙے الفاظ کیا سݨاں؟ چلو ویور، 3، 2، 1، ارشد صاحب سٹارٹ۔ ہیلو جی گائز، السلام علیکم۔ اڄ دے ہک نویں ولاگ دے نال شیری سٹار دے نال اساں کھڑے سے۔ شیری سٹار دے نال اساں کھڑے سے۔ تاں ویور خیر، اڄ زبردست جیہی ویڈیو سٹارٹ کریندے پئے ہیں، تاں ڄلدوں اپݨے مین مدعے تے جیڑھی اڄ اساں ویڈیو بݨاوݨی ہے، تاں ڄلدے ہیں۔ مین جیڑھا اڄ اساں ولاگ بݨاوݨے سارے کینے ہک کھڑے بیل وکاؤ، تاں او بیل کیندا ہے؟ او ہے ارشد صاحب دا۔ ارشد صاحب تہاکوں بیل دے بارے ݙسیسن۔ بیل حالی تہاکوں نہیں سے ݙکھیندے پئے کیونکہ بیل ٻہوں ہی زیادہ قیمتی ہے۔ تاں ایویں تہاکوں فری دے وچ دیدار کروا ݙیوں، ایویں تاں نہیں تھی سڳدا نا۔ ہیں ڳالھوں پہلے چینل کوں کیا کرن چا؟ Like, subscribe, share, comment. Share کرو، ول ڄلدے پئے بیل کنے۔ تاں ویور بیل I think 1.5 سال دا ہے، 1.5 سال دا نا؟ 2 سال۔ 1.5، 2 سال دا ہے۔ مڑ پھر اونوں اسی ویچدے پئے ہاں کیونکہ اڳے آ رہی ہے قربانی۔ تاں کوئی وی بندہ اگر قربانی واسطے کوئی جانور وچھا وغیرہ لیݨا چاہندا ہے، اچھا، پنجابی دے وچ انہاں نوں ݙس۔ لیݨ دی ضرورت ہے انہاں نوں تاں لے لوے۔ ٹھیک ہے۔ تے ساݙے کول کھڑا ہے وکاؤ، ٹھیک ہے، قیمت وی ݙساں گے، سب کجھ کراں گے۔ باقی تہانوں اتوں تلوں وچھا وی کھاندے ہیں، وچھا سݙدے نے اینوں۔ ہاں، وچھا، وچھا۔ پنجابی وچ وچھا کہندے نے۔ گابے نوں سرائیکی زبان دے وچ سارے اساں سارے نوں وی گابا۔ تاں پنجابی وچ وچھا تے اردو دے وچ بیل سݙیندن۔ تاں اساں تہاکوں ݙکھاوݨ والے بیل۔ انگلش وچ تسی کمنٹ کرو۔ انگلش وچ کی سݙدے نے؟ اے سانوں کمنٹ، بیل، وچھا، اس توں بعد تہاکوں گابا سرائیکی زبان دے وچ ݙکھاندے نے۔ تے انشاءاللہ تہاکوں چس ہوسی تے وزٹ کرے ہے تے ݙسے ہے کہ گابے دی کیا پرائس ہے، گابا تہاکوں کیویں لڳے۔ تے اگر کمزور ہے گابا، ساݙے کھواوݨ پلاوݨ دے باوجود وی اگر تہاکوں کمزور لڳدے تاں کوئی ایسی خوراک ہوندی ݙسو کہ اساں اوکوں 2، 2.5 مہینے دے اندر ریڈی کر سکوں۔ اگر کوئی وی بھرا مناسب قیمت دے نال ہݨ گھنݨ چاہے تاں ہوندے واسطے وی حاضر ہے۔ باقی ڄلدے پئے بیل دی طرف۔ اچھا صاحب، تہاکوں ہر چیز توں آگاہ کریسن۔ فی الحال واسطے اللہ حافظ۔ ویور، اے ہے بیل، بیل چیک کرو۔ اے بیل دا تساں ڈھڈ پہلے چیک کرو۔ اے چیک کرو، ایہو بیل سارا وکاؤ ہے۔ اے بیل ہے، گابی ہے؟ بیل ہے، بیل، اے بیل ہے ویور۔ ویور، اے بیل وکاؤ ہے ارشد صاحب دا۔ ارشد صاحب، ایندی کیا قیمت ہے؟ ایندی ہے تقریباً 80,000 روپے۔ 80,000 روپے؟ جی ہاں، جی۔ ایندی قیمت؟ جی ہاں۔ یعنی کہ سستا ریٹ ہے، تہاکوں قربانی تک انشاءاللہ، انشاءاللہ ریڈی ہوسی۔ باقی ایندا تہاکوں ݙند وغیرہ ݙکھا ݙیندا۔ کھڑ وے، کھڑ، کھڑ۔ ݙیکھو ویور، ݙند شند ݙیکھو تے باقی ایوری تھنگ تساں چیک کر سکدے ہو۔ ایہو بیل وکاؤ ہے 80,000 روپے دا۔ جی، جی، 80,000 روپے۔ اس توں بعد کیڑھا بیل وکاؤ ہے؟ اے بیٹھا ہے، ویکھو۔ اے وی وکاؤ ہے؟ نہیں، اے وکاؤ نہیں ہے، ویسے وکاؤ۔ اینوں کھڑا کرو، اینوں کھڑا کرو، اینوں اٹھاؤ۔ اڄ ارشد صاحب دی اساں فارم تے آئے ہوئے نے۔ ارشد صاحب، اینوں وکھاؤ ایوری تھنگ، جو جو مال تہاݙے کنے۔ اے کیڑھی نسل دا ہے؟ چولستانی کالڑ۔ چولستانی کالڑ دا اے گابا نے، اینوں تہانوں تلوں وی وکھاندے نے۔ اے گابا تاں نہیں لڳدا مینوں۔ گابا ہے، گابا ہے۔ تے نا او سسٹم کدھر نے؟ نیچے زہر تو نہیں ہے؟ تو مین چیز جو آپ کی وکاؤ ہے، مجھے وہ دکھائیں، جو مین چیز۔ تو ویور، ہم بنا ٹائم ویسٹ کیے آپ کو لے کر جا رہے ہیں اسی چیز کی جو ابھی اردو والا آئی تھا سامنے آ۔ دکھانا چاہتے تھے، یہ کھڑی۔ گابے دے بھرو آ ونڄ۔ ایوری تھنگ انہیں کوں ݙس۔ چل۔ سٹارٹ کر۔ جان وکاؤ ہے۔ سٹارٹ تاں کر، وکاؤ تاں ہے ہی نہیں، کوئی خاصیت ہی نہ، کوئی نظام۔ تہاکوں ݙکھاوݨ چاہندے سے، او کھڑی ہے، ٹھیک ہے؟ ݙیکھو، پسند کرو، ولا اساں ریٹ we ݙسیسوں تہاکوں اڳلی ویڈیو دے وچ۔ پہلے تساں سارا کجھ چیک کرو۔ پہلے تہاکوں گابا وکھا گھناں۔ تلے کر منہ۔ کھڑے تے سہی۔ ٹھیک ہے سر، گابا ہے، گابا ہے۔ یہ تو ٹھیک ہے۔ پر تساں اتوں تلوں گابا ݙیکھ گھدے، اے گابا وچوں وکاؤ۔ اگر تساں ہݨ گھنݨ چاہو تاں تہاکوں مناسب پرائس دے وچ مل سڳدے۔ اگر تہاکوں کہیں وی سائیڈ توں، یعنی کہ اگر ایندا تہاکوں پیٹ وغیرہ ایوری تھنگ، ایندی تھوڑی جی کنڈ تھوڑی جی ٻیٹھی ہوئی ہے، او کیا وجہ؟ کیونکہ نسل نسل دا فرق ہوندے نا۔ جی۔ کوئی ہوندے جیویں ریڑھیاں تے جھپاوݨ والا تے کوئی ہوندے کھاوݨ والا۔ تاں اے ہے ریڑھیاں تے جھپاوݨ والا، اگر کوئی وی کھاوݨ والا۔ نہ، نہ، ریڑھی وغیرہ تے ایندی پٹھ شٹھ نکھتی ہوئی ہے، چیک کرو۔ باقی مریندا کائنی، اوویں ویسے کہیں کہیں ویلے بھوتا ݙیندے، ݙریندے جو بھی میں مار ݙیساں تہاکوں۔ باقی چیک کرو، وی آئی پی بیل ہے، 2، 2.5 سال دا بیل ہے، چیک کرو۔ مالک دا ہتھ ہے نا، مالک دے ہتھ دا پتہ جیڑھے ویلے اوکوں لڳ ڳئے نا، جو بھی اے میرا مالک ہے، تاں ول او خاموشی دے نال کھڑے۔ تاں ویور اے بیل ہے وے، امید ہے تہاکوں پسند آیا ہوسی۔ حیدر، بیل کتنے دا ہے؟ ہاں، قیمت ݙسا ایندی۔ قیمت، قیمت ݙسا، کتنے روپے دا ہے؟ کتنے روپے دا ہے؟ ہاں، ݙسا۔ پر ݙسا ہی سہی، الا ہی سہی۔ ارشد صاحب، فائنل ایندی ہندسے ݙسا ݙے جو بھی اتنے ہندسے دے وچ تہاکوں مل ویسی۔ ہندسے؟ ہاں، ہاں، ہندسے، یعنی کہ ہندسے ہݨ ہک، ݙو، ترے آکھ ݙے۔ مطلب کہ جیویں 50 آ ویسن، اڳوں 60 آ ویسن، او والا مناسب جیویں ہوسی، او والا کر گھنسن۔ اچھا۔ ہاں، باقی ݙساؤ چا انہیں کوں۔ اے تقریباً 250 تک۔ 250، یعنی کہ 2.5 لکھ روپے تک ہے اے بیل۔ تاں چیک کرو، باقی ماشاءاللہ، ماشاءاللہ ریڈی ہے۔ اچھا، اگر کوئی وی بھرا ہیکوں گھنݨ چاہندے، قربانی واسطے کھڑاوݨ چاہندے تے یا ہی قربانی تے ویچݨ چاہندے، کوئی کاروباری ہے، تاں اتھوں چلو ہیکوں ݙیکھ گھنو۔ باقی خیر، امید ہے تہاکوں پسند آیا ہوسی۔ اگر ہیندے وچ کوئی ایشو ہے، کوئی اگر مسئلہ مسائل کوئی ویک ہے، تاں او خوراک وی ݙسا ݙیسو کہ اساں ایکوں کیا کھواؤں، تے ٹیشن ٹائٹ اوکے دی رپورٹ تھی ونڄے قربانی تک۔ باقی امید ہے، امید ہے تہاکوں اے چیز پسند آئی ہوسی۔ باقی تساں وی ݙساؤ کہ ہیندا گھٹ توں گھٹ ریٹ کیا ہے، تاکہ اساں کہیں ٻئے وپاری کوں ݙیوں تاں ساکوں نہ ہی ساکوں گھاٹا آوے تے نہ ہی ہنیں کوں گھاٹا آوے۔ تاں باقی ایگزیکٹ چیز ساکوں چار پیسے او کماون، چار پیسے اساں کماون۔ ہاں، باقی ارشد صاحب ہݨ مین اینڈ کر کے ݙیو ہی چیز دا، کیا کیا کوئی ایندی خاصیت ݙسا ݙیو، مین خاصیت۔ مین خاصیت؟ ہاں۔ کیا ݙسوں؟ کوئی وی۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ دی بݨی ہوئی چیز ہے، ایں توں وݙی خاصیت کیا تھی سڳدی ہے؟ بالکل، اے تاں ہے۔ باقی انہاں تلوں تے ݙیکھو ویور۔ سارا کجھ ٹھیک ہے۔ چیک کرو، ہیں؟ Everything is all right. ہائے، انہیں کوں آکھ چاہیدے چینل کوں لائک کرو۔ آکھ انہیں کوں۔ اڄ پورا ولاگ تیݙے اتے بݨایا، میں آکھ چا ہݨ انہیں کوں، آکھ چینل کوں لائک کرو۔ ہیلو۔ کہیں نا منہ پھریندا ویندے پور تے۔ آکھ، ہاں، آکھ انہیں کوں، آکھ چینل کوں لائک کرو۔ باقی ویور، اڄ دی اے پورا چینل اے نارمل جی چھوٹی جی ویڈیو اتنی کر کریندا پیا۔ اینڈ خوبصورت سورج اڄ تھوڑا جیہا آیا کھڑے بادلیں دے شکنجے دے وچ، کیونکہ ساݙے گاؤں دے وچ تھوڑا جیہا موسم سرد ول تھی ڳئے، کیونکہ سردیاں وغیرہ تہاکوں پتہ ہے سٹارٹ کیا، مڈ درمیان ہے سردیاں دا، کیونکہ دسمبر دی اڄ 27 تاریخ ہے۔ تاں ݙیکھو ول اڳوں دا کیا سین بݨدے، کتنی سردی اڳوں تے پوندی ہے تے کتنی، تہاکوں پتہ ہے پچھلے ترے ݙینہہ توں موسم بالکل فٹ کھڑا، لیکن اڄ ول جھڑ تھیا کھڑے۔ اللہ کرے اڳوں تے وی اچھی اچھی دھپ نکلدی رہے تے ایویں چس چویندی رہے۔ باقی خیر، اڄ the normal جیہاں چھوٹا جیہاں تے پیارا جیہاں ولاگ کریندا پئی تھی اینڈ۔ ارشد صاحب، ولاگ اینڈ کرݨ توں پہلے ہک شعر سݨا چاہیے کوں میرے ناں دا۔ چل۔ شعر سݨا، سوچݨ کھڑ ڳئے۔ شیری سٹار جان ساݙی، شیری سٹار مان ساݙا۔ ہے۔ شیری سٹار کوں لائک کرو، نال۔ شعر کوئی چس والا سݨا، اے تاں اینڈ اچ اکھوا گھنساں تینوں، کوئی شعر سݨا۔ شعر کیڑھا تھوڑا وا؟ مطلب کوئی شعر بھل ڳئے یار۔ کوئی تاں سݨا۔ بھل ڳئے، ہݨ آخر۔ آہدے ہی کہندے، سݨدے ہی کہندے۔ تاں ویور، تم نہیں جانتے یک طرفہ محبت کا مزہ۔ تم نہیں جانتے یک طرفہ محبت کا مزہ، یہ وہ محنت ہے جو بیکار کیا کرتے ہیں۔ تاں ویور خیر، ایں شعر دے نال اپݨے ولاگ کوں کریندا پیا اینڈ۔ اگر ولاگ اچھا لڳا ہوئے تاں لائک، شیئر، سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ زندگی باوفا تاں ملسوں تہاکوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے اندر۔ فی الحال واسطے سب ویڈیو اچ اجازت، اللہ۔